بكل راحة. صحيح أننا كنا نريد الفوز اليوم، ولكن حتى التعادل ليس نتيجة مخيبة، والأهم أنه 22 مباراة الآن في رصيد جمال بلماضي بدون هزيمة. شوف محمد، اولا نرد انا الفوجين اللي تكلموا. اليوم ما لعبناش ضد الريح، لعبنا ضد فريق. ضد فريق اللي حب يربح المنتخب الجزائري. حتى في نهاية اللقاء شفنا اللاعبين والمدرب تاع زيمبابوي فرحانين، دار تعادل امام البطل افريقيا. نظن اليوم بلماضي عنده جيل راهو محظوظ كثير، بلماضي العمل ديالو وعنده جيل تاع اللاعبين لاباس بهم، وهذا الجيل لكن نفس الجيل المدربين السابقين لم يحققوا به نتائج، محمد. بالطبع. اذا كلمة السر هي بالماضي وليس هؤلاء اللاعبين. علاش قلت لك عامل بلماضي وعندنا جيل؟ تكلمت اولا عامل بلماضي وعندنا جيل لاباس به اللي ينشطوا في اقوى بطولات في العالم. واليوم المنتخب الجزائري كسب الثقة، خلاص كسب الثقة. لما يمشي افريقيا يقول لك انا اي مقابله ما تخلعنيش. لما تفوز بكاس افريقيا في الاراضي المصرية نظن لا خوف على المنتخب هذا. ونتمنى يعني للاسف جات هاد التصفيات جاو في الجائحة تاع كورونا، وين اللاعبين تاعنا، يعني ماشي غير اللاعبين تاعنا، اللاعبين تاع العالم ما همش مهتمين كثير بالمباراة، ولكن اليوم اداو الواجب تاعهم. وعندهم الوقت حتى 22. نعم، يلتحق بنا في هذه اللحظات أسطورة الكرة الجزائرية الأخضر بلومي. الأخضر، مساء الخير. مساء النور سي محمد، نحييك ونحيي الضيوف تاعك وخاصة المشاهد الكريم. أهلا وسهلا بك الأخضر. من أين تريد أن نبدأ؟ من نتيجة المباراة، من التأهل، أم من contrôle رياض محرز؟ كان يجب أن تتوقف المباراة بعد ذلك ال contrôle وذلك الهدف العالمي الخرافي. نبدو بهم الاثنين، نتكلموا على الاثنين يا بارك الله. دار geste عالمي، واش ميسي واقيلا ما يدير un seul crochet، محرز دار double. نعم الاخضر، تاهل المنتخب الوطني الجزائري الى نهايات كاس افريقيا، ولكن الجمهور ربما كان يبحث عن الفوز، خاصة ان المنتخب كان متقدم بهدفين مقابل صفر. في رايك ما هي الاسباب التي جعلت منتخب زيمبابوي يعود في النتيجة؟ صح، يعني انا يعني كي قال لك صح نحسن نعاون الانصار والشعب بصفة عامة على c'est vrai الاداء ما كانش 100% كاع الماتش، ولكن النتيجة احنا المهم التاهل خلاص. الماتش تعرف تقريبا 50 ولا 40% تاع l'humidité، راه يعرف الخاوه les anciens joueurs كاع يعرفوا هذا المشكل. le pays هذاك l'humidité فيه اكثر من الحرارة، هو صعب l'humidité تفشل، ماشي تعرقه ولا تعبه، تفشل ما يقدرش. شو l'image محرز ما قدرش يكمل الماتش. donc بلماضي يعني تبارك الله عنده الخبرة هذو الصوالح، وشاف عايش في pays تاع l'humidité فيه كيما قطر وكل. Donc يعرف كيف التعب هذا تاع اللاعبين رغم التغيير دار، ولكن الاداء بصفة يعني كان 60% الحمد لله، كان خاصة الشوط الاول تبارك الله les actions دارهم، وخاصة لاعبين جدد تبارك الله جاو خرجوا. نحضروا دروك ال Coupe d'Afrique، التاهل تاع ما نحضروش عليه، ولكن نوجدوا la Coupe du monde تبارك الله. on a découvert 3 4 joueurs nouveaux joueurs، هذا تبارك الله المستقبل ظاهر ان شاء الله. نعم، رياض محرز اليوم قدم مباراة رائعة، سجل هدفا بطريقة فنية أقل ما يقال عنها أنها متميزة جدا. إن شاء الله جوارديولا يكون شاهد مباراة اليوم. الأخضر، هل تعتقد بأنه مظلوم في مانشستر سيتي؟ قد وين يعرفها احسن، après الله يعلم 90% هو اللي دار السيتي يعرفها كامل، ولكن ما نظن انتم تعرفوا البطولة تاع غارديولا، الضغط راه عليه، il préfère les internationaux anglais يلعبوا étrangers الاخرين ضاغطين. حنايا حتى واحد ما يدافع على محرز، يدافع على نفسه، يعني المهارة تاعو ولا التكنيك تاعو اللي يدافع هو. ما نقولوش غابنا، ولكن يعني tellement عربي حنا الاسبانيون والعرب quand même نعرفوا بعضنا بعض. مسكين سيدي داير je profite ما يقول والو، مسكين نحقر انا هذا هو. Donc حنايا كي قال لك هذا l'action تبارك الله. دارها محرز كما قلت لك، يعني الناس كروشي وتماركي، هو deux crochets، بغيتو pied droit ها pied droit، بغيتي pied gauche ها pied gauche، donc تبارك الله اكسون يعني تاع joueur عالمي. ان شاء الله فرح الجزائر على كل حال. البعض الاخضر. البعض الان اليوم لام رئيس مبولحي في قصة الهدفين، ما رايك انت؟ لا والله يا عباد الله سمعوني، انا كلاعب c'est-à-dire انا عشت هذا الصوالح تاع l'humidité، رغم ربحنا زيمبابوي احنا aller-retour à l'époque، ولكن لازم هذا الشيء des professionnels sous le confinement ثاني راهي غبان، تروح التعب العماش بالطيارة وروح، هذا ما كانش بكري، كان الوقت وكان ما كانش التعب، يعني دروك راك تشوف منا 48 heures après تلعب والتعب ثقيل يعني. يعني مهما تكون يعني القيمة تاعك لاعب احسن الولي. تشوف dernièrement mais كان مريض تاعنا كريستيانو، dernièrement est-ce que لعب شدناه كريستيانو يدور برك ما تشاهدش كاع هذا اللاعب، هذا هو التعب والحرارة و l'humidité surtout l'altitude، تقصوا les sportifs عليها اثر في اللعب. نعم، الاخضر بلومي شكرا جزيلا لك. علي بن شيخ قال لك لا تنسى وضع الكمامة يا الاخضر عندما تخرج الى الشارع. اخي العزيز نحييه خاصة بين قوسين، ونقول له نقول له toujours انا حذاك يا علي، toujours انا معك. بارك الله سي الخضر، تبارك الله، حتى احنا نحبوك، حتى احنا نحبوك. شكرا جزيلا لك الاخضر بلومي، واحد من افضل ما انجبت كره القدم الجزائرية على مر التاريخ. بن شيخ، لو نبدا بهدف ديلور ثم نمر الى هدف رياض محرز. من فضلك بوعلام اعطينا ولو صور حتى نقترب اكثر من طريقه تسجيل الهدفين. نبدا بهدف ديلور، راسية محكمه، ثم الهدف العالمي لرياض محرز. تفضل بن شيخ. ديلور y a très beau centre تاع l'arrière droit تاعنا، وين l'arrière central خلا دولور وحده، كانوا يتبعوه في شكروا ملهي وقيلا مش عارف شكون ال joueur اللي كانوا لاصقين فيه، donc دولور s'est retrouvé face au gardien، وشنو عطاه؟ coup de tête الراسية كما يقولوا، تقول fusil عطاه. Un beau but. اللعب هذايا اليوم انا ليا عجبني لان لعب كما يقول لك بالحرارة، ب la rigueur هذيك كما نقولوا احنا في الشارع بالقلب. وجراعيه l'équipe adverse، خدم pour نقولوا son deuxième match. هذا officiel، الاخر وقيلا match amical، donc la partie تاعو دارها لاباس عليه. نعم، وهدف رياض محرز، ال contrôle، نبدا بال contrôle بن شيخ، ثم مراوغه لاعبين، double crochet، ثم وضع الكره في الشباك. شوف، دار un très beau contrôle، un centre تاع بالرحمة وقيله هو اللي سونترالو، دار un contrôle ب l'extérieur. اعطينا الصوره. ce qu'on appelle un contrôle orienté. هنا شوف بن شيخ، شوف. دار un contrôle. كاين صوره اوضح لل contrôle، امين من فضلك، كاين صوره اوضح لل contrôle، تفضل بن شيخ. قلت لك le centre جا كيما يلزم الحال، هو في la lancée دار le contrôle ب l'extérieur du pied، داها معاه كركرها. من بعد orienta vers l'extérieur.